اے لو جی، آئی گیا پانی تے اے گندا ہوئی گیا تے اگے جلنے صاف پانیاں وچ۔ اے ہے جی منگلا ڈیم نا پانی، تے بڑی سپیڈ سپیڈ چڑھی رہیا وے، تے ادھروں آنے نا پاروں گمانڈیاں وی چھوڑیا پانی بہوں سارا، تے اس نی وجہ تو اتھے وی پانی بہوں سارا زیادہ ہوئی گیا۔ تکو اتنی سپیڈ نال پانی اچھنا لگے، اے تکو پانی ہلے آ، او پار مچھوے چ پھرنے لگی عوام، او نال لگا پچھے تکو ادھر او شکار کرنے لگے مچھی نا، کنڈی پائی تے کنڈی نی اجازت ہونی ہے۔ تے او ادھر اچھو، اے کول اچھی دسے، اے پہلے ہوئے۔ او بال ہے۔ بال نہیں، پہلے نے۔ پہلا۔ اے تکو پہلا کس طرح چموٹے ہے جی، پانیاں تو پھری گئے، ادھر تکو ہو۔ او، اے ہن انہاں پہلے نا کیا بنسی؟ اے آپ تری وی گھنن نا۔ اے تری گھنن۔ نہیں، ہاں۔ قادر صاحب، ایک کم کرو، اے اتھوں ککڑاں ایک ایک بھنو ٹالی۔ ککڑاں نی ٹالی بھنی، سارے بمب چڑھی جاسن۔ ہاں، ہاں، ایڈے جڑا نا۔ نہیں بھائی جی۔ چنگا مشورہ نہیں دینا بھائی، نہ۔ نہیں، نہیں، نہیں۔ اے اگے تے کون جی، ادھر اگے۔ اوئے، اے تے کون جی، ادھر۔ اگے نہ جائے، اگے نہ جائے، اگے دندا ہے۔ اے تے کون دندا؟ او تے کہ دندا، خوفناک دندا اگے۔ بڑا ڈونگا پانی ہے اگے یکدم۔ تساں تے کہے جی نال ہی ہو بالکل۔ کیڑے چکر ہی ہو؟ ہاں، ڈرائیو مکی یرا، اے پانی اگے انڈیا بہوں چھوڑے تے اے نہ ڈوباں۔ ویسے جڑا شام نا ماحول ہے، بڑا مزے نا۔ سورج ڈھلنا لگے ہے، بالکل آخری دندا لگے ہے وے۔ اے تکو جی پانی آئی رہیا کتنی سپیڈ نا، بہت بڑا فلڈ ریلا آئی رہیا۔ اے جس طرح محسوس ہوئی رہیا نا، پتہ لگنا لگیا کہ بہت سپیڈ وچ پانی آئی رہیا۔ اے قاضی صاحب اساں نال موجود ہیں، ادھر اچھو جی نیڑے۔ اے تھوڑا جہا اساں تکنے سننے آلیاں کی دسو، پہلے دسو صحت اپنی ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ پاک نے۔ تے اے پانی جڑا اے اس سپیڈ نال چڑھی رہیا یا اے واہو نال ہلیا؟ اے پانی آئی رہیا سپیڈ۔ اے پانی سپیڈ نال آئی رہیا؟ واہو نال ہی ضرور ہلیا، لیکن سپیڈ نال آیا۔ کیاں کہ میں اگے تساں دسیا، 4-5 دن اے پانی کافی کہ 200-400 فٹ دور سی۔ ٹھیک ہے، اگے لائک نقصان۔ 200-400 فٹ پانی دور سی تے 4-5 دن پہلے۔ جی۔ بالکل۔ اے اس نا مطلب ہے کہ پانی بہت سپیڈ ہے چائی رہیا۔ بہت سپیڈ۔ خطرہ بھی ہوئی سکنا پانی نا سر جی۔ پانی نا بہت زیادہ خطرہ، کیونکہ جے اگے نئی آبادیاں، ہاں، انہاں واسطے خطرہ۔ ٹھیک ہے۔ کیونکہ زمین سیم کرنی ہے، پانی ٹھیک ہے، مکان مثلاً جڑے بہنے شہنے نا خطرہ آیا اگے۔ بالکل۔ پچھے۔ انہاں واسطے خطرہ۔ تے ہور اگے پچھے بھی ہے جڑے منگلا ڈیم اگے پچھے میرپور ڈیک شیک بدھے نے، بڑے نازک ہوئے وے سنیا۔ کیونکہ زلزلیاں نی وجہ تو جڑا نا بڑا، تے 2019 جڑا زلزلہ آیا سی تے آنے او سروے بھی کوئی نہ کرایا، جیولوجیکل سروے، تے اس نی وجہ تو بڑا نقصان ہوئی سکنا۔ تے ڈیک ساڑا ویسے بھی تھوڑا جہا پانی پڑ جانا تے بہی جانا۔ بہی جانا۔ ہاں، او بڑا جڑا انہاں صاف ستھرا بنایا۔ تے اس پانیاں نا کتنا ایک عرصے تو دوستی ہے جی؟ اس پانیاں نا؟ اس پانی؟ ہاں، ہاں۔ ساری دوستی بچپن نی ہے۔ اے جلے تساں پیدا ہوئے ہو تے کتھا کتھا ہونا سی پانی؟ جلے پیدا ہویا، ہاں۔ خیر، اتھا جیاں تے نہیں تکیا اپنی زندگی چ، ہن جلے ڈیم اجڑیاں تے آیا۔ اجڑیاں تے الا آیا۔ اے ٹھیک ہے۔ مشک ہے، اتھا دی دفعہ آیا۔ اجڑیاں دی دفعہ اتھا آیا۔ اجڑیاں اتھا دوئی دفعہ آیا؟ دی دفعہ آیا۔ ویسے بن نہیں رہنا، توڑ نہیں آیا۔ اجڑیاں اے پورا، اے جتنا 18-19 چ بھی سنیا سی نے پانی چڑھیا اس نے، 18 یا 19 چ بھی دوئی واری پانی، ایک واری 42/12 پورا کیتا نے۔ دو دفعہ ہویا یا اے تری دفعہ آیا، اے پورا علاقہ، او ٹینکی جی تساں دسیا ہاں۔ امبے جیاں جانا، لاسٹ میں امبے جیاں پانی جانا۔ اے، بڑا دور تک جانا پانی۔ جی، اے امبے جیاں جانا۔ اے نا مطلب 12/10 تو اس لیے پانی چڑھی ہے اپر، جیڑی 12/10 اس نی رینج ہونی سی۔ او 12/10 تو اوپر ہے۔ او کتھا ہو سی؟ 12/10؟ اوپر تے تھلے پچھے سے۔ ٹھیک ہوئی گیا۔ ٹھیک ہے جی ناظرین، اے ہوئی گیا اجا نی ولاگ۔ اے تکو پانی تساں دسیا، بڑا خوبصورت ماحول ہے اس سائیڈ تکو۔ تے جس طرح کڑاہی چ نہیں پانی کڈنا ہونا، اس طرح محسوس ہوئی رہیا جس طرح انہیں والی آئی گئی ہے۔ تے ڈیمے چ وی آئی ہوئی ہے والی۔ تے اے پہلے شیلے تے اے بہوں جناب خطرہ، خطرہ ہے ڈیمے وچ۔ ٹھیک ہے ناظرین، اے تساں کی ڈیمے نی الرٹ دسی ہے۔ تے شام ہونی جانی ہے، جلاں قاضی صاحب گھراں۔ جی۔ ملک صاحب نا ولاگ رہی گیا، او بنانے آں، تے اس تو بعد پھر اساں اتھوں کوچ کرساں ماڑے واسطے۔ اللہ سوہنے حوالے۔